حدد دولة عربية يحتوي علمها اللون الأحمر غير العراق. لبنان. أنت ما تجاوبين نانا. ليش؟ كبست. ها كبستي، بس هذا كبس قبلك. ما يهم ما يهم ما يهم ما يهم ما يهم. okay. هاي بدايتها. يلا، سهلة سهله. حدد دولة عربية يحتوي علمها اللون الأحمر غير العراق. لبنان. لبنان. أشوف. خلينا نشوف لبنان. بسيطه. لبنان، لبنان. والله انت التحدي اقوى احتمال طلع لبنان، لذلك تفضلي اخت رؤى الى مكانك وخلي نشوف عمر. استاذ عمر. نعم. جاوبت جوابك الممتاز. الله يسلمك. والان اسال الاخ عدي. نعم. عدي، حدد دولة عربية، وكذلك سمعوني وانتم سمعوني حتى الاحتمالات تطلع. حدد دولة عربية يحتوي علمها على اللون الأحمر غير العراق. سوريا. خلينا نشوف سوريا موجودة؟ نعم، سوريا موجودة، و17 نقطة على هذا الجواب. وأخت رشا، السؤال يقول: حدد دولة عربية يحتوي عليها اللون الأحمر غير العراق. الجزائر. الجزائر، خطأ خطأ خطأ، ما يخالف، هذا الخطأ الأول. سعد. نعم. حدد دولة عربية يحتوي عليها اللون الأحمر. مصر. مصر، نعم، مصر الاحتمال الثاني بعد لبنان. 23 نقطة، باقي عندنا أربع احتمالات. المغرب. نرجع على السؤال يوجه إلى عمر. نعم، اليمن. اليمن خطأ، صار خطأين الآن. يوبا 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 يوبا، الآن إيه هو إيه، طبعا لبنان كان أنت ما أخذتها. يا لبنان يا لبنان، انتظري وتحدي. ليبيا. ودانشو الآن، دانشو حول هذا الموضوع إلى أن أخلص ويا الجماعة. الكويت. عدي، لا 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 لا، لا، ممنوع، أنتم الآن في داخل امتحان. okay. الآن هم من حقهم أن يدانشون. يلا عدي. نعم. حدد دولة عربية يحتوي علمها اللون الأحمر غير العراق. الاردن. الأردن خطأ. ثلاث احتمالات، ثلاث أجوبة أخطأت بها. الآن عدنا إلى فريق التحدي. يا يابا يا يابا. بسيطة. إذا نسأل أنت قائدة المجموعة، قائدة فريق التحدي. خلينا نشوف أول ما نسأل سارة.